منت وتابخا أو دفعهم علل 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 ملحظة بيخوز خلقتك زينة عوت كقولنا خيدن تلاتيني متى كم زبهال مقصلتا وفي ألو لابانقا زخونة متى سفيح بركاون دمسا سايد متقعت سراوي تقراي بعوت تزازيم لهم بعلت 16 سنة خلتشان 13 عامة مرت زتجمرت مقصلتا وفي ألو لابانقا زخونة متى سفيح بركاون دمسا سايد متقعت سراوي تقراي ن4 معلتات زاكل صنعاتن جغننتن سراويت تግራይ ጎሊሁ ዝተርአዩልን ልክኻ ዘወድን ሰፊዕ መጥቃዕቲ ካብ ዓብይ ዓዲ ተበጊሱ ዓግበ ሸውዓት ሕጉም የጭላ ክሳብ ፊናርዋ ዝተንቀሳቀሰ ኃይል ጸላኢ ሙሉእ በሙሉእ ከም ዝተደምሰሰ ወታደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይ ሓቢሮም በዚ መሰረት መበል 23 24 25 ክፍላት ሰራዊት كمون حد برجيدن كلته بطلنن مبل 12 كفل سراويت نتو سراويت كحجز زمصا وراره تسفحفح حيلي كل الامحران فانون اب زحلف متقعت استدمسسه ترف مرف مبل 31 كفل سراويتن نزيوم كحجز كاب سلولتا بلالي بلا ابيلو زمصم حد كوماندو برجيدن نوغن زخرعن زحغسن نصلا دما قسمو بزسبر منغدي نتناي صلا حيلي ملؤ بملؤ بمدمساس بانصبرق عوت مززامو وتادراو كوماند سراويت تግራይ افليطلم ازي مستنكراو سرحتن دموق عوتن حية سراويت تግራይ قفع سرحخا كاب تግራይ مملاط كم زيله مريت تግራይ رمص كم زخونتن زرغاغصيوم نايزي كله زرزر حبريتا بقصال كم زفلط وتادراو كوماند سراويت تግራይ حبيرلم نحنا دما ازي ناتخاتلنا اب قصالي نابخوم كم نقرب كنغلص نفتوم زي خبركم تملكتي تلفزيون دمص عنا تግራይ كساب حزي بزمزغبو زلو انصبارقن تداراربن عوتات دما اب وشت عدن وطان زلخم تغارو دغفت قال حزب تግራይ نبملخم انكو عدس بلنا كنبل نفتوم حلواتنا دحننتنا بقلصنا تግራይ تسعرم تتكمر عدم مرأيا مننت وتابخا أو دفعهم علل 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 ملحظة بيخوز خلقتك زي خبركم تملكتي تلفزيون دمص عنا تግራይ زاغيد بزمزغبو زلو عوتات حزون دغيمنا انكو عدس بلنا كنبل نفتو نزعلتنا بزدلنا لكم زيناتات دما كنسغاغرم منجست تግራይ ابل على سرحتنياتات الدوب البو حخايم MSF بوتادرات فاشيست ابي احمد زي تفصم قتلت خونينوم منجست تግራይ نقتلت سرحتنياتات MSF املكيتو تمالي 19 سنه اب ززرغحو مجلص برس اب تنبين شوعت حكوم اب سبعو حاجز ينطفو زنبرو ثلاثه سرحتنياتات الدوب البو حخايم خونه تباهيلوم اب هدما بزنبر وتادرات فاشيست ابي بچكانه كم زتقتلو بمغلاص نتقتلت اتريرو خونينلوم منجست تግራይ بموت اتوم سرحتنياتات زتسمعوا مرير حزن بمغلاص نسدران فتوتن سرحتنياتات MSFن بقفعي وتادرات فاشيست ابي احمد عصوب بعداو سراويت والقملاخ اساس افورقن حيلتات تمكعت كلل امحران زتقتلوا قدياتن صنعات تمنيلهم وتادرات فاشيست ابي احمد بزيكا اتي ابل على سرحتنياتات MSF زفصم زلو قتلت ابت خبابي اب زنبره معقبه مزابلت وغنات زنبرو فرق درزن زخون سلاماويات وغنانون كم زترشنو اتمغلص برس حبيرلهم سرحتنياتات جبرت سناي تكالاتن سلاماويان سباتن خونه تباهيلهم بتوم وررت حيلتات بچكانه يقتلوا كم زلون علم لخ تعذبتي نز تكبار بمنصر اتي اب قرب اوان اب تግራይ زتفصمو تكبارات نخريو زغنزبه منجست تግራይ ب15 سنه اب توغوغا بستفصمه دبداب نفرتي لعل السسا سلاماويان سبات كم استقتلون هፃናት አዴታትን አረጋውያንን ዝርከብዎም አስታት ሓደሚትን ሰማይናን ሲቪላት ወገናት ድማ ከም ዝቆሰሉን አመልኪቱሎም አብ ትግራይ ወራር ካብ ዝጅመር አትሒዙ እንተ ሓደ 12 ሰራሕተኛታት ረድኤት በቶም ወረርቲ ከም ዝተቀተሉን ኣብቲ ዝሓለፈ ወርሕ መጋቢት ወታደራት ፋሽስት አቢ በአውቶቡስ ይጓዓዙ ዝነበሩ ሰላማውያን ሰባት አብ ቅድሚ ሰራሕተኛታት MSF ከም ዝረሸኑን መንግስት ትግራይ አፍሊጡሎም ማሕበረሰብ ዓለም እዞም ወረርቲ ሓይልታት
خونيلهم سرحتي سب أو حاجز يتعناقفون سرحتنياتات جبرت سنة تكالات دما يقتلون كم زلو كرداء اللو زبالة من قصة تجري زدما حزب تجري بتأميت نمقتال زعلم كم زخونة قالي طلهم سلازخونة دما حزي محبر سب علم كاب مخنا نحالفو جبراو زخونة السجوم تنخوسد من قصة تجري حاتي طلهم مسرع آياتاتو تكيو نهلاون دحننتن حزب تግራይ ይዋደቕ ዘሎ ሓዱሽ ወለዶ ሰራዊት ትግራይ ቅያ آياتاتو ብምድጋም ንምእማኑ ዘጸግም ጅግንነት ይፍጽም ከም ዘሎ ነባራት መሪሕነት ሰራዊት ትግራይ ገሊጾም ኣለዉ ወኪልና ካብ ሓራ መሬት ትግራይ ተወሳኺ ዝርዝር ከም ዝስዕብ ጽሕና ኣለዉ ተጋዳላይ ገብረመድህን ካብቶም ኣብ ሰለስተ ወለዶታት ቅያ ጅግንነት ክፍጽሙ ታሪኽ ዝሓረዮም ጀጋኑ ተጋደልቲ ትግራይ ሓደ እዩ ኣብ ቃልሲ አንጻር ደርግ شعبيان أبدو وعندما أنصار الكمناخي أبي أحمدين بعداوي وراري سراويت إساياس أفوركن أبز جبر قتم زكالس ذلو أيوم أبتي أبي جلا من قداي سبعة لكرابن أبي عد عشر فليش موتشالي زنبر جزيف سلاي أبي مدمسات مرحي بطلة نكوينوس تساتفنيوم حدش ولدو تجراي أبتو خينات زلعلك يا يمزجب كم ذلو يحبر حدش ولدو تتعامل كازجر مكا أفتنا جمريا زنرك مكره هذا وزينا لما تكعب زعتنا له انتاي مكو كرصلو لك نهوي لك هذا سخصو نهوي مالتي دكني لك خلو فوق ما يجي غير كم نكا تلاقي ما خبا غير كم زقوا اصل صلاين خما مسرت مالتي انا اتقرا تحدش ولدو جغنتو كابراتو بمسرتون جغاينا كتوت زغبك جغانا كلك خلو كاول عد جنبنا نوصر تقصر حدا نافك جنرال برا صله كاول تبسنا بالتوارث تمسنا قلل كنتم جغانا بتحيزلو لا لو انها سيان سالو تاريخ حاجه في خمسه يوجد براس ميتام سكالسو جنرال حاجه لهم جنرال سعر ولا من جنرال كورتر ولا ان جنرال قدام الرالم جاتهم نايجاتهم وصلوا اتقال نايجاتهم هنا سرعتنا تزبك حدا برت سرعت له انا بعرف سرعت له نايجاتهم سرعت استغربنا هنا التحدث ولدو اب وشتو ونن هلخن حيزو اب العليز بتግራይ بصح زلو بدلن قطعن كحصرن هلاون دحننتن حزب تግራይ كرغاغطن كاب زلو باغي اب غواغوا صلاي اتيو عدلታት እንዳሰበረ ብርክዝ ዝወል ብረታት ከም ዝማረፈን ብዙሓት ጠላቱ ከም ዝቀተለን እዩ ተጋዳላይ ገብረመድህን ዝዛረብ تعاوت فكاد المشترك زنبر بتاع دقه مساله احنا كابو زغ مكترت كلام برند كبسات ينيرو حارقن امون غداي ساعتونا بدون زعنا بزح برتن بزح سنايبر بزتش كان كان عاد 20 حزون ناس حيل الزنبرة صار محدنا المغتر الزنبرة وصل حزون زين خزون يوزن الحزون وصلنا تحكمه حيل مرحلة ساوغ ما قدرت تعاود أكثر بدوها كاب كنا شباب بيسنا مدافع مرحلة لنا حزب تግራይ ነቲ ቃል ሲደግፉ ሓብሒውን ናብ ዓወት ክበቅዕ ዝገበሮ ተሳትፎ ኣዝዩ ከም ዘኽርዖ ዝገለጸ ተጋዳላይ ገብረመድህን ነዚ ዝግዚ መስዋዕት ምኽፋሉ ከም ዝሕጉሶ ተዛሪቡሎም أنا حاد تግራይ مخانس بتاعي زغرة فقط ولد كعاد فلو اللي حرفتي موتلو تسيبل خدان كيخونا كتب راي بعض تسي أما يخونا كا نقول هذا كا كل نجار رجل يتسوى خرج يجيبنا لسه خمس سنة مبرفنا في حزوانكم نعرف الفاس نيرو نجارك بتحزوها نتسارع نتمزمزك نبرس زي كبو نحنا هنا زي كده زي عزرس عزيا فعاد بدي بدأنا نس ويوم دمون ده حرف قاسي يخونا فتم رحنا لمزل لو رحنا ولا لو خانا دعوي نحنا ون تدمرنا حاد عام خوينا جيغان وقع الفترة لنا تقرأي بمسرته جيغان عبد السلام زخنا جيغنة مسحر ما ديو أنا كنت جيغنة مسحر عايزة بمن تعمل مسارة بكلا شعيدانا بديش كماريخنا بكلا شعيدانا تانك ماريخنا فنزن زراخان كل انت مدافع كل انت مرتر كل انت بيمات فالمجنون كلها تشكاكتي هذا عايد مسارنا ديشكا قلت راس ديشكا قلنا وسطنا بتاعم دسي كده كان ستريخا وصبايا كذي أفتكاسي زلعل إجام كم زلون زجلت تجارلاي ገብረመድህን بومباز دربيا ديشكاز تكوسان جاغانو وعروتات زحدش ولدو أفتكاسي مستنكر كم زسرحا عمل كيتولم كابعتن حنتي تجارالي شويت يام شويت جنا أب كل عسرة عدم تركب وعرو يام برينت تكوس ديشكاز تكوس مرحت جانتا كوينا دما تواجم أزود تصرف كل خانة كلاش تصرف كل مونيات ماني إجراز باروجت قطع وينو كلاش الراجفة تشكا حزنا هناتنا تشكا حزنا لذاتنا مونيات محنت تشكا بزح تشكا زينانا مالتي بزح تشكا نحن نصدق كنا ماني أمو بالكراي جناها بدن بعدين بناتنا خاتم كلو أكيد أنا موقع أمنيرنا قالوا نيعرنا أنهم تعم جوزا يوم عادي كما تنعون ناتهم حدو تقتلنا إن المخير ماتي
تلاقي كبت برتاتن تشكركرتون راح يهون تهدم مسرع برين إن تقدر يسويتن كالوت أحد تاتن إن دا صعبة إجرن دا قرص ما تلاقي موتن قصلين إن دا جبرة عن صبر عوتات كم زحاسة يا جليسام إذا بتقرأي أفزح روان حران موسى ذل على هنكوتا كم زل وادما حدير اللام إذا بتقرأي حدير جزية نحنا ساعاتهم قصدنا عندنا حدير جزية دمسينا إذا بتقرأي ناس سلام جرنا نورنا صبونا ورنا خملة هذونا ونا هيدنا عن أمين سلسلة بيدلو لكن أنا هذا عندك أما درجتنا زل هذونا نمبر نحنا فور برهنا خدنا من نقول التامر الذي لحدي دعوتهم لا تنقول ذكورنا زل هذونا جن قلبنا حراوينا سلام كوينا خبز نورا تراجعوا وحوي إلى ما جزء معرفة ما ينفتح أخلهم بريء مزعفلوا ساعات نجبرنا إلى بنات بقول كي يمنيه أب جنباري تلان كبا عد عشر كساب جت مسمر أبزر لبوتا لعل 8 مخاينن كانوا ركبت برتاتن كم زتمارخون لعل 3 شيح وتادرات العدما كم زتمارخو ذكر يوم حلواتنا دحننتنا بقل سمنام تجراي تسعر وكيل دمسو يانا تجراي كاب حرامري تجراي እዚ ከምዚሉ እናሃለወ ብሰራዊት ፋሽስት ጉጅለ አብይ አህመድ ብግፍዒ አብ መገዛ ገዝኦም መጻምቶም ዝተቀተልዎም ክልተ ነበርቲ ወረዳ ሰሓር ትግጀት ጣብያ እስረት አብ ልዕሊኦም ወሪዱ ዝነበረ ሓዘንን ዘፍሰስዎ ነብዓቶምን ብዓወት ጅግና ሰራዊት ትግራይ ከም ዝተኣበደን ሕንኦም ውን ከም ዝተፈደን ገሊጾም ሕዝውን አብ ልዕሊ ዓወት ወንዘፈ ዝምርሽ ዘሎ ማእገርን ክብርን ህዝቢ ትግራይ ዝኾነ ሰራዊት ትግራይ ዝገብርዎ ሓገዝ ብምሕያል ሓመድ ድመ ጸላእትና አብ ምቅልጣፍ كل تجراوي الجامون خفتمن أتوم قدات تصويعهم يوم عبز صعبة زد هبت أبصابون وكيلنا كاب حرام ريت تجراي كم صعب كأربعيهم. قال سواء حموشتن عامة الدين نبارنا تندما ولدا صحات جت قابع أسرت سرايت بجلة فاشتاوي حمد عصر حموشتن كاتيت كل تشهن عصر 3 عامة مرات نابت قبابي عزمة الأوان بمولو هزبت قبابة قبل هذا ما قليفان السنة ود 8 عامة بعد بيتنا قنا خاقمو عامس لزين ورم أو قزة تريفهم يعني 10 شلكاتيت كلتشن 10 3 عام تمرك والتعديلات وجل فاشتابيها ناب قزهم بممتع نبع البيتن كم ذقة الوم نجيرنا أنا خزما كتير مستني أما الميدا مطيو أما حدر خميرنا أما الخيالنا خلت المشمطية ما خلطرو خلنا في الواقع شوية والحمد لله أنا خلف المشمطيو خلت المشمطيو شوي غاي وحصل وكل شوي غلمة حتى الكبير أنا خيالنا أنا حدر خيالنا حدر زايدنا قلنا شوي رخصنا ورا هذا لحاجة سوانا حدر ورقو شوي رخصنا خلص سوانا الكبير وين أنا هنا ما كتبت فالحالة دي شوية بس وكفيلة عندي لا يحفظوا بيني وعيلة بيني خمس وعيلة حديرة ما هو بشان مشت وعيلة ما مشت ما في موحدة ما في موحدة وقتها ما الجو تبغى جوه رواه مشت خلاص أحد وقتها رواه مشت هذا الجو بقول تعرفوا سواء باري بأراويتاي باري والتعديلات وجلة فاشتاوية حمد تغيرهم لسان عسكرين حفيفا أمربا بحازن تذرقين والتعديلات أبيقنا نكيدانا مهرد تسمقوا سوان جاستيو زدالوا ومقوين داورعوا أما قزاق زين وخعقع يولنيرهم أنا أصحابي وجه جميع أتبرك لكن مع بيسمي وزني يا رجلي هاي رجلي يعني أنا على نفسي أنا على نفسي لا زال ساعته من سوانا نعم وصلت على المتخفيان هذا ستاكيو حتى لا ينقص بيتون على الصبح ستاكيو من بنجايا بديان بجا لكن يعني قال تنتن وبيا زيالا زلول صحيح صدق تتجاوز أنا أكفي لين يحصويله زنجا زعها بيهم والحوت كفت مسك ستايل مسك زنجا زعها يقبل لا صحيح سيدا أنا جويا موحية فريد كاتواني كوداني يلا سيدا كليلا ماضي أو تحضروا كشر من لكن راني سيدا ماضي زيادة لي بلا أسوء بلا زنجا صحيح خيرك كيتيو كيش محيطو حتى لو فيو وحكي مريل أنا تولو كتير وحكي مريل يقولوا تلقيا بروح تحت الحدي ومرت
እዞም ብኹትር ዘርአዊ ፕሮፓጋንዳ ጽልይት ጉጅለ ፋሽስታዊ ዓመት ዝተመልኡ ወታደራት ዘመዛዝን ሕልና ፈጺሙ የብሎም ንዝተዋህቦም ቅተል ዝመት ኣቃጽል ዝብል ትእዛዝ ጥራሕ እዮም ዝፍጽሙ ሕዚ እውን 16 የካቲት 2013 ዓመተ ምህረት ኣብ ባዕሉ ወረዳ ሰሓብቲ ግጅት ጣብያ እስረት ንጓድ 25 ዓመት መዓልቲ ቤቱ ኣብ ቅድሚ ደቃ ባዕሉ ቆልዮም ወታደራት ጉጅለ ፋሽስታዊ ኣሕመድ ዝቐተልሉ ጉዳይ ኢና ረኺብና ባዕልቲ ቤቱ እውን ንቡር ተሪፉ ንክልተ መዓልቲ ኣብ መረባ ተሰቲያ ምስተናት ጸልማት ጉልባ ብምግባር ብለይቲ ከም ዝተቐበለት ኣዘንቲዩና እዚ ፋሽስታዊ ሰራዊት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘውረዶ ግፍሊ መዘና ይርከቦን ጭካኑ ዕሙት እዩ ብኹቱር ጥሊት ዝተመልኡ ስጉምትታቱ ድማ ኣዝዮም ምዕነውቲ እዮም ካብ ገዛ እተን ጓሳ 5 ዓመታት 12 ኣታል ዝብጦ ብሩር መስቀልን ካልኦት ስልማታትን ወታደራት እቲ ፋሽስቲ ሰራዊትን ተወስዱ ፖሊሳሱ ሓሰር እውን ብሓወ ባርዮም እዮም በተመሳሳላይ ፍጻሜ ካብ እንዳ እቲ በዓል ቤቱ ዝተቐተለቶ ነባራይ ጣብያ እስረት 46 ኣታል ወታደራት ኣብይ ዘመቱ እንትኾኑ 3 ፖሊሳሱ ሓሰር ጋር ሓው ገይሮሞም እዚ ተግባር እዞም ፋሽስታውያን መነባብሮን ህይወትን ህዝቢ ትግራይ ንምዝባዕን ህዝቢ ትግራይ በተኽን ምግባርን ዝዓለመ እዩ ዝኾነ ግና ደምናን ንብዓትናን ፈሲሱ ተረፈን ይብሉ እዞም ቡድላት እቲ ሓይል ሰራዊት ትግራይ ብዘመዝግቦ ዘሎ ዓወት ሕነና ተፈዲኡ ሙሉእ ዓወት ክንርኢ ድማ ተቃሪብና ኣለና ይብሉ ኣነ ስናኒ ሓጓስ ወሰለዩ ዝወፅሖ ዘሎ ክፍዕታት ዝወፅሖ ክፍዕታት ተመላሲ መቐሩ እንትንከፈና ዝወፅሖ ዘሎ ፍጉምሒ ብጣዕሚ ሕጉስኒ ደስተኛ እዩ شاط حاجات حقوسه أما حقوسه هو فريق مولاي لنا عودة هذا عنكو يا هذا يقول أنت تقول أساسا عتقين على خصوصا زف بلو زف حي زف وبرا شو هم حلاي سيرا حي زف سلاسي أبلع الهزب تقرأي زفت سمو قفعتاتن بدلاتن حنسامن نحوارن نخليو كله تقرأي نسراوي تقرأي زبو حاجز كهي لزوم بدلات وقنات رويهم حمد دوت دمنيا سلاسي هزب تقرأي بحوارا وقلتون كله تقرأي نزفت سميو رحوان سلام زعا سلات تقرأي تقعدون لهم ألهم حلواتنا دهنتنا بغلتنا تقرأي تسعر وكل دمت ويانا تقرأي كابحانا مري تقرأي خبر وزمانا ورج هذي سكالو دموغي تاريخ نوض دموغي وحبرنا زي حاسس بزلولو حلواتنا دهننتنا بقلص امن قلزمنا زيتوا بحالي من قد نتحكم عنا سقرو ببلحات نسقرو بعقلي ወታደራት ፋሽስት አብይ አህመድ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ኤምኤስኤፍ ዝፈጸምዎ ቅትለት ዝተፈላለዩ ሃገራትን ዓለም ለኸ ትካላትን እናኾነንዎ ይርከቡ ውድብ ሕብራት ሃገራት ነቲ ዝተፈጸመ ቅትለት ብትረት ድሕሪ ምኹናን ዕላማ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ረድኤት ፍርሓትን ስግኣትን ብምፍጣር ኣብ ጸገም ዝርከቡ ህፃናት ደቂ ኣንስትዮን ካልኦት ወገናትን ሓገዝ ከይረኽቡ ንምግባር ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጡሎም መንግስቲ ኣሜሪካ ብወገኑ ነቲ ዝተፈጸመ ቅትለት ኣትሪሩ ምስ ኾነነ እቲ ቅትለት ንኽጻረን ገበነኛታት ድማ ናብ ሕግ ንኽቐርቡን ኣተሓሳሲብሎም ሕብረት ኣውሮፓውን ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ኤምኤስኤፍ ዝተፈጸመ ቅትለት ብምኹናን እዚ ተግባር ፋሽስት ኣብይን መላፍንቱ ሓይልታትን ኣብ ትግራይ ክፍጽምዎ ዝጸንሑን ጥሜትን ጾታዊ መጥቃዕትን ከም መሳርሒ ኩናት ናይ ምጥቃም ከይዲ መቐጸልታን ከም ዝኾነ ሓቢሩሎም ብተመሳሳሊ ውድብ ጥዕና ዓለም ዝተፈላለዩ ሃገራትን ዓለም ለኸ ትካላትን ነቲ ተግባር ቅትለት እናኾነንዎ እዮም ፋሽስት አብይ አህመድ ኣብ ተጎጓ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝተፈጸመ ደብዳቤ ነፋሪት ዝተጎድኡ ወገናት ንምሕካም ናብቲ ስፍራ ዝተንቀሳቐሱ ሓኻይም ብወታደራት ፋሽስት አብይ ከም ዝተኸልኸሉን እዚ ድማ ዝኹነን ተግባር ከም ዝኾነን ዳይሬክተር ጀነራል ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ገሊጾም ኣለዉ A market outside the city of Magale. ካብ ከተማ መቐለ ወፂልካ ኣብ ዝርከብ ዕዳጋ ዝተፈጸመ ደብዳቤ ነፋሪት ሰላማውያን ሰባት ተቐቲሎም ቆሲሎምን ኣለዉ ኣምቡላንስ መኻይን ናብ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ስፍራ ከበጽሓ ስለ ዝተኸልኸለ ዝተጎድኡ ወገናት ምሕካምን ናብ ትካል ጥዕና ምውሳድን ኣይተኻእለን ውድብ ጥዕና ዓለም ነቲ ውፃእ መዓት እቲ ደብዳቤ ነፋሪትን ኣብኡ ዝተጎድኡ ወገናት ሓገዝ መጥባሕትን ካልኦት ግልጋሎትን እናሃበ እዩ ኣብ ዝኾነ ይኹን ስፍራ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍጸም መጥቃዕትን ጉድኣት ዝበጽሖም ወገናት ሕክምና ከይረኽቡ ምኽልኻልን ፍጹም ተቐባልነት የብሉን Civilians anywhere are completely unacceptable and so is denying them access
to immediate care. ካብ ድምጽያነ ትግራይ ዜናታትና ሓዙና ቀጽልዮም ዝኸበርኩም ተመልከትና ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራት ተጋሩ GSTS ፋሽስት አብይ አህመድ ኣብ ተጎጓ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ንዝፈጸሞ ደብዳብ ነፋሪትን ቀትለት ሰላማውያን ወገናትን ብትረት ኾኒኑ ፋሽስት አብይ አህመድ ብ15 ሰነ 2013 ዓመተ ምህረት ኣብ ተጎጓ ዝፈጸሞ ደብዳብ ነፋሪት ነቲ ደርጊ ቅድሚ 33 ዓመታት ኣብ ሓውዜን ዝፈጸሞ ጭካነ ተግባር ዘዘኻኽረን እቲ ፋሽስታዊ ስርዓት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ይፍጽሞ ዘሎ ግፍዕታት ኣጠናኺሩ ከም ዝቐጸለሉ ዘርእን እዩ ክብሉ GSTS ሓቢሩሎም እቲ ኣብ ተጎጓ ዝተፈጸመ ደብዳብ ነፋሪት ኣብቶም ዝሓለፉ 8 ኣዋርሕ ዝተፈጸሙ ግፍዕታት ምብራስ ዓሌት ጥሜትን ጸታዊ መጥቃዕትን ከም መሳርሒ ኩናት ናይ ምጥቃም ኣካይዳ ህዝቢ ትግራይ ንምስኳንን ንምልካዊ ኣህዳውን ስርዓት ኣሜን ኢሉ ንምቕባል ዝዓለመን ከም ዝኾነ እቲ ማሕበረሰብ ኣፍሊጡ ማሕበረሰብ ዓለም ነቲ ፋሽስት አብይ ኣብ ትግራይ ይፍጽሞም ዘሎ ግፍዕታት ምኹናኑ ጠቃሚ ከም ዝኾነን ግብራዊ ስጉምቲ ክወስድ ከም ዘለዎን ዝሓበረ GSTS በዚ መንጽር ትግራይ ካብ በረራ ነፈርቲ ነፃ ንክትኸውንን ድሕንነት ሰላማውያን ሰባት ውሕስ ንኽግበርን ጸዊዕሎም ፋሽስታውያን ጸላእቲ ህዝቢ ትግራይ ዝኾኑ ሓይልታት ጥሜትን ጸታዊ መጥቃዕትን ከም መሳርሒ ኩናት ይጥቀሙሉ ከም ዘለውን እዚ ገበን ኩናት ብዘይወዓል ሕደር ጠጠው ንኽብልን ኣብ ማዓስከር ስደተኛታት ሱዳን ዝርከቡ ተጋሩ ጻውዒት ኣቕሪቦም እቶም ተጋሩ ስደተኛታት መበለ 33 ዓመት ዝኽሪ ሰማዕታት ኣብ ሱዳን ከተማ ሓምዳይት ኣብ ዝርከብ ግዝያዊ መጽንሒ ብዝተፈላለዩ ምድላዋት ኣብ ዘኽበሩሉ እዋን ህዝብን ምምሕዳርን ሱዳን ንህዝቢ ትግራይ ካብ ቀደም ጀሚሮም ዝገብርዎ ዘለው ሕውነታዊ ሓገዛት ካብ ልቢ ኣመስጊኖም ነቶም ስደተኛታት ተጋሩ ወኪሎም ዘረባ ዘስምዑ መምህር ግደይ ሓዱሽ ጸላእቲ ህዝቢ ትግራይ ተዋዲዶም ከም ቀደሞም ብሰማይን ምድርን ዝኽኣልዎ ግፍዕታት እናፈጸሙ ከም ዘለውን ህዝቢ ሱዳን ድማ ከብቲ ኣብ 1977 ዓመተ ምህረት ዘጋጠመ ድርቅን ኩናትን ዘርኣዮ ሰብኣውን ሕውነታውን ሓገዛት ሕዝውን ንህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ድጋፋት ታሪኽ ከም ዘይርስዖ ኣገንዚቦም ኣለዉ ዓለም ለኻውያን ትካላት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሑ ዘለዎ ኣረምኔያዊ በደላት ድምጽ ህዝቢ ትግራይ ንኽስማዕ ዝገብርዎ ዘለው ጻዕርታት ዘመስገኑ መምህር ግደይ ኣብ ስደትን ጸገምን ዝነብር ዘሎ ህዝቢ ትግራይ ብዓወት ተጸንቢሉ ናብ መረበቱ ክሳብ ዝምለስን ብዝመረጾ መንግስቲ ክሳብ ዝመሓደርን ጸኒዑ ክቃለስ ከም ዘለዎ መልኪቶም ዝኽረ ሰማዕታት ብስነ ግጥሚ ብናይ ገድሊ ሙዚቃታትን ብኻልኦት ምድላዋትን ተዓጅቡ ብባህሊ ጉጅለ ሓርነት ዝተኸበረ ኮይኑ እቲ በዓል ኣብ ማዓስከር ስደተኛታት ተንደባን ካልኦት ከባቢታት ሱዳንን እውን ብድምቀት ከም ዝተኸበረ ተፈሊጡሎም ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ከምቲ ብሚድያታት ፋሽስት አብይን ውልቀ ሰባትን ዝበሃል ዘይኮነስ ንውልቀ ስልጣን ውሕዳት ተባሂሉ ዝዋጋእ ዘሎ ሰራዊት ምዃኑ ህዝቢ ኢትዮጵያ ክፈልጥ ይግባእ ኢሎም ኣብ ወፍሪ ኣሉላ ኣባነጋ ዝተማረኹ ወታደራት አብይ አሕመድ መሳርሕትና ኣውጥኒ ብርሃነ ካብ ሓራ መሬት ትግራይ ዝስዕብ ጸብጻብ ኣዳሊና ኣሎ ፋሽስት አብይ አሕመድን መላፍንቱ ወራሪ ኢሳያስ አፈወርቅን ኣብ ትግራይ ከም ሓደ ወታደራዊ ስልቲ ዝኽተልዎ ዘለው ቅዲ ውግእ መናእሰይ ኢትዮጵያ ብዘይዛር ማዕበል ናብ ኩናት ብምጥጣቕ ኣቢልካ ዝሃለቕ ሃሊቑ ህልውና ስልጣኖም ምርግጋጽ እዩ እቶም መላፍንቱ ወረርቲ እግሮም ናብ ትግራይ ካብ ዝረግጽ ነዘህ ዘሰለፍዎ ሓይሊ እንትድምሰስ ካሊእ እናተክኡ ከም ጨጓር ከልቢ ክሕብኡ እኳ እንትፈተኑ ነዚ ዘፍሽል ስልቲ ዝኽተል ዘሎ ሰራዊት ትግራይ ብኣሽሓት ብምቕታል ብኣሽሓት ድማ ይማርኸሎ ሰራዊትና ጸላኢ ዝወነኖ ኩሉ ወታደራዊ ዓቕሚ ብምርካብ ድማ ዓቕሙና ጣናኸረ ይግስግሰሎ በዚውን ጸላኢ ከይፈተወ ጅግንነቱ ይምስክረሎ እውነት ከተናገረ ነው በቃ ምንም አልተነካም ማለት ይቻላል ትግራይ ሰራዊቱ የነበረው አልተነካም ማለት ይቻላል ያው እስካሁን ተማረከና የሁሉም ጦር ነው የተያዘው ማለት ነው አሁንም ትግራይ ያሸንፋል እንጂ ሄሊኮፕተር በቆን ወደቀ ያየ ግን መለስ ሞቱ ቆጨኝ ኣብ ወፍሪ ኣሉላ ኣባነጋ ብሰራዊት ትግራይ ዝተማርኹ ወታደራት ፋሽስት አብይ አሕመድ እቲ መጥቃዕቲ ኣዝዩ ከቢድ ብምንባሩ ኢዶም ክው ከም ዝተገደዱ ብሓፈሻ ኣብቲ ሰራዊት ንምውጋእ ዘኽእልወነ ከም ዘይብሉን ይገልጹ ስሜ ዘሪሁን ባላሎ 11ኛ ክፍለ ጦር ነው እቺ ተማረክ ዛሬ 3ኛ ቀን ነው ያው ውጊያው ትንሽ ይከብዳል 3 ቀን ነው እዛ የተዋጋ ነው ከዛ ብዙ ሰው ያው መስዋዕት ይከፈላል ያው እኛ ተርፈናል እዚህ ያለ ነው ማለት
ከዛ በኋላ በቃ ከአቅም በላይ ሲሆንብን ሁላችንም እጅ ሰጥተናል። አበ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ከምቲ በሚድያታትን ውልቀ ሰባትን ጉጅለ አብይ አሕመድ ዝበሃል ዘይኮነስ ንውልቀ ስልጣን ውሕዳት ተባሂሉ ተገዲዱ ዝዋጋእ ዘሎ ሰራዊት ምዃኑ ህዝቢ ኢትዮጵያ ክፈልጥ ይግባእ ይብሉ እቶም ዝተማረኹ ወታደራት ፋሽስት አብይ። ሸምሱ ሱለይማን ይባላለሁ። የመጣሁት ከሲዳማ ነው። የዩኒቨርሲቲ ተማሪ ነኝ። ከዛ እንደወጣው ነው የመጣሁት። ፐርሰኔል ተብዬ ነው የመጣሁት ሲመጣ ማለት ነው። ከዛ ስንወጣ በተማራችሁበት በሙያችሁ ትገባላችሁ ተብለን የመጣ ነው። እዚህ ስንመጣ ደግሞ ያጋጠመን ሌላ ነው። ወደ ውጊያ ነው ምንም በማናቀው። ለምሳሌ አሁን ሌላ ጠላት ቢሆን የውጭ ቢሆን ምንም ብትሆን ለሀገር በሀገር በመጣው በሀገር ጉዳይ ላይ ትደራደራለህ። ይሄ የእርስ በርስ ጦርነት ነው። እኛም በማናቀው ገባን። ከዛ በኋላ ሁኔታ ምንም በማናቀው እየተገደድንም ስንገባ ወደ ለመጥፋትም በጣም ሙከራ አድርገን ነበር። ከመንገድ ተይዘን እየተመለስን ከተያዝክ ትገደላለህ። በተበግሶ ሰራዊት ትግራይ ወፍሪ አሉላ አባነጋ ብዝብል ስያመ ኣብ ዝተኻየደ መጥቃዕቲ ቁፅሪ ዝተማርኹ ወታደራት ፋሽስት አብይ አሕመድ ልዕሊ 3500 ዝበፅሐ ኮይኑ ዛጊድ እውን ዝተበታተኑ ኣብ ምዕራይ ይርከቡ። ሃለዋትናን ድሕንነትናን ብቕልፅምና ንድምፂ ወያነ ዝተዋደደ ጸብጻብ ኣወጥህን ብርሃነ ካብ ሓራ መሬት ትግራይ ትስዕር። ኣብ መወዳእታ ብሰንኪ ጨፍጫፍን ጨካነ ተግባራትን ፋሽስት አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቅን ትግራይ ምድራዊ ሲኦል ከም ዝኾነት ተገሊጾም። ወታደራት ፋሽስት አብይን ውልቀ መላኺ ኢሳያስን ኣብ ትግራይ ጅምላዊ ጨፍጫፍን ቅትለትን ከም ዝፈጸሙ ኣሽሓት ደቂ ኣንስትዮ ከም ዝዓመፁ ብዓሰርተታት ኣሽሓት ዝቆፀሩ ህፃናት ድማ ብዘይ ወለዲ ከም ዘትረፉን ካብ ወለዶም ከም ዝፈላለዩን ዘቴሌግራፍ ጸብጺቦም። ብተወሳኺ ክልቲኦም መንግስታት ኣብ ትግራይ ቀለብ ሕርሻዊ ማእቶት ትካላት ሕክምናን መስመራት ማይን ብምዕናው ረድኤት ናብ ዝተጸገሙ ወገናት ከይሓልፍ ብምኽልኻልን ጥሜት ክኽሰት ከም ዝገበሩ እቲ ዜና ኣመልኪቱሎም። ብሰንኪ ድማ ሎሚ ትግራይ ምድራዊ ሲኦል ከም ዝኾነት ዝሓበረ ዘቴሌግራፍ ማሕበረሰብ ዓለም ከምቲ ቅድሚ 30 ዓመታት ግዳያት ወታደራዊ ጨፍጫፍ ሳዳም ሁሴን ዝኾኑ ኩርዳውያን ንምድሓን ዝተረባረቦ ሕሰምን መከራን ህዝቢ ትግራይ ንኸብቅዕ ድማ ተመሳሳሊ ሓገዝ ንኽገብር ጸዊዕሎም። እምበር ክስ ዝኸበርኩም ተመልከቲ ቴሌቪዥን ድምፂ ወያነ ትግራይ ዕለታዊ ዜናታትና እውን ኣብዚ ዛዚምና ኣለና። ስለምክትታልኩም ኣመስጊና ክንፍለየኩም ሃልዋትናን ድሕንነትናን ብቕልፅምና ትግራይ ትስዕር። ሰላም